السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. امید والا میری دوستا اسیمی چیز مگر شہید اما جاگے کے جنگ با اما جاگے شہید کنگ با مود دفنش بکنا آپ کے جنگ گیا دین وسطہ دین اسلام وسطہ جنگ گیا اما جاگے شہید بہنتے اما جاگے دفن کنگ بوا انچو کہ حدیث جابرہ ہستے روایتی پتا غزوت بدرہ غزوت احدہ کہ صحابہ شہید کنگ بنتے لہتی وتی شہیدان چست کنا برنتے کہ مدینہ ما کل دفنش بکنے بڑا نبی صلی اللہ علیہ وسلم امر دنتے کچھتے اما جاگے کہ شہید کنگ بتگا امود دفنش بکنے. یہ حدیث روایت تا امام احمدہ و مسندہ و صحیح حدیث ہے. بڑا اما جاگے کہ شہید جنگ با اما جاگے شہید کنگ بنتے امود دفنش بکنا وہ انچے ٹھیب ہستے جائز نہیں میت دفن کنگ انچے ٹھیب ہستے میت دفن کنگ جائز نہیں. ایک حدیث انتو حدیث عقبہ بن عامر وشت نبی صلی اللہ علیہ وسلم سیٹیں بمار منح کتا کہ ما نماز بکنے و میت دفن بکنے. یہ صحیح فیمہ وشت نبی صلی اللہ علیہ وسلم بمار منح کتا اولی ٹیم ہمیشہ وشتے وحدی کے روچ انچو ما فیسر ذکر کو ٹھیک کنتے انچو در کے روچ جائز نہیں دا کے روچ برز برو ای ٹیمہ جائز نہیں میت دفن کنک ای ٹیمہ میت دفن کنک جائز نہیں انچو روچ ٹیک کنتے فجرہ چیران دا کے روچ برز برو تی ای ٹیمہ انچو کے روچ ٹیک کن دا جائز نہیں صبر بکنتے ای ٹیمہ میت دفن مکنا. دومی ٹیم ہمیشہ وشتے حين يقوم قائم الظهيرة حتى تميل الشمس حين يقوم ظهرا انچو کے روچ کہتے دا سر تو کا مردم وشتی ایٹے ما جائز نہیں چھ روچ در کہتے روچ درس کا در کے کہتے دا ظہر ٹیمہ دا سر تو کا وشتی ایٹے ما جائز نہیں دا میت دفن کنک نماز کنک جائز نہیں دا کہ ہم روچ پتہ بیٹھا بلیتے بیٹھے چو مغرب نہیں مگا نہیں گڑا پتہ ایدہ بچہ تقریباً ظہر بانگا پیسر رب سخت ظہر بانگا پیسر ایدہ جائز نہیں ٹیم دن ظہر بانگ بھی اگر ظہر بانگا چی پیسر بزا 20 گھنٹہ انچو اگر رب سخت تقریباً بچیتے ظہر بانگا یہ ٹیم جائز نہیں مردم نماز بکن نفلی نماز اگر وہ میت دفن کنک یہ ٹیم جائز نہیں. اور سیمی ٹیم فرمانے نبی صلی اللہ علیہ وسلم امی ٹیمہ روچ سک نزدیک بیتے ایر روگا مغرب ٹیمہ مغرب سک نزدیک بھی روچ لوٹی ایر روتے ای ٹیمہ ادا بھی جائز نہیں ای ٹیمہ جائز نہیں میت دفن کنک دا کے روچ ایر برو اگر ای ٹیمہ میت کارنتے گوڑا صبر بکننتے دا کے روچ ایر بروتے مغرب نماز رند میت دفن بکننتے اگر ضروری ہستے پروانی استے اگر ضرورتی بیت حاجتی بیت کہ میت لازم دفن بکنا یہ ٹیمہ پروانی استے بلے انچو یہ صحیح ٹیمہ جائز نہیں میت دفن کنک. وہ امید ہونا شپا چی حدیث ہستا حدیث جابر روایت کتا کشتے نبی صلی اللہ علیہ وسلم ذکر کتا ایک صحابی وتی شپا دفن کنک بیتا ای کفن شرعی کفن نبیتا بڑا نبی صلی اللہ علیہ وسلم منح کتا کہ میت شپا دفن کنک ما بیتے دا کے جنازہ نماز ای صرف نواننتے علماء دا فرمائنتے مجھتے نبی صلی اللہ علیہ وسلم چیئے منح کتا شپا دفن کنگا چیئے شپا بلکہ نمازی کم مکا مردم گشتر وابا و خاص کر تیسری کے زمانہ کا انچو نماز کتا کے عشائی مردم مبتگا یک دنگا حالا صحیح نبی تا چیئے سنت امیشی کہ جنازہ نماز گشتر مردم بیتے تاکہ میت سر نماز بوانتے دعا بلوٹنتے ای وستا. علماء فرمائنے مجھتے ہمیں وستا نبی صلی اللہ علیہ وسلم ایدہ منح کتا کہ شپا میت دفن کنک ما بیتے مجھتے تاکہ روچ صحبہ دفن کنک بھی نمازی گیشتر زبان ہمیں وستا. او بلے اگر ضرورہ بھی مردمہ حاجت بیتے کہ میت شپا دفن کنک پروانی ہمیں حدیث نبی صلی اللہ علیہ وسلم ذکر کتا مجھتے ضرورت بیتے مردمہ کہ شپا میت دفن کنک پروانی چھتو ضرورہ بھی مثلا اگر ترس سے تھا کہ میت بو کرتے اگر دیر آرد مثلا لاشی انچی جاگی کپتا دریا اگر دیر دیتے چھے بو کرتے میت اگر دیر آرد بینا پروانیت سے بروہ دفنی بکننتے شپا چھے صحابت حدیثیں حدثیں نبی صلی اللہ علیہ وسلم شپا صحابہ دفن کو تگا
روایت کتا ابن ماجہ والترمذی حدیث گشت نبی صلی اللہ علیہ وسلم شفا میت دفن کتا و چراغی گونی بیتا چیئے بیسر تہار بیتا نا ہمیں چراغ گشت روکی کتا قبر توکا چاکی قبر ظاہر بھی و تی میت دفن کتا گا اشیاتی زانک بھی جائز ہے شفا اگا مردم حاجت بھی کہ متی میتا دفن بکا بلے پروان نیستے شفا علماء گشنتے گشت مکروح چی وستا امدہ نبی صلی اللہ علیہ وسلم تی حدیثہ کچھ گئی تاکہ نماز وان میت سرا علماء فرمائنے کچھ اگر بسا نماز وان جنازے سرا مردم ادکا پروانی شفا دفن کرنا گشت نبی صلی اللہ علیہ وسلم یہ حدیثہ چیا منح کتا یک کے امی وستا گشت کہ آئی کفن شارنا دیتا گا چیا بیسر کے سیبت ہاتھ دیتا گشت بارے اشتورے کفن کتا گا میت و باری نماز نفت گے نبی صلی اللہ علیہ وسلم سے دا کہ نماز بوانا سرائی بزا تو مردم شارے کفن کتے مردم نماز وانتے سرے پروانی استے شفا دفن کرنے پروانی